اے اساں کی مکان نظر آئی رہے سن جی، ترٹے بھجے وے۔ بالکل۔ پرانا ریپر، پرانی روڈ۔ پرانی۔ تے پرانیاں یاداں۔ یاداں۔ بالکل۔ اے جی ڈیرہ نے، اے لا۔ بہت اندر منجھاں ساریاں بیٹھیاں ہوئیاں، جے نچوئیاں ہوئی کونی۔ واہ جی واہ، میرا کیا ہے۔ کیسا علاقہ پایا اس ریپر کو؟ ماشاءاللہ، اچھا کاروباری علاقہ ہے۔ یہاں پہ فصل ہو گندم کے لحاظ سے؟ گندم کے لحاظ سے اچھا ہے، مال مویشی بندہ رکھ سکتے ہیں۔ بازار میں تو ایک ککڑی بھی بندہ نہیں رکھ سکتا، بکری بھی نہیں رکھ سکتا۔ اتھا سارا اساں جا ماحول نظر آئی رہیا۔ دیسی۔ دیسی نظر آئی رہیا ہے۔ ہاں، نالو نال تکو کا منجھاں شنجھاں۔ اگے پھر ڈیرہ آ گیا جی۔ اے ڈیریاں والا علاقہ ہو تو ڈیریاں والا علاقہ۔ غلط نہ ہوسی ہے۔ بالکل۔ اے دیکھو چاچا ساڑے لگے جانے شاپنگ کری تے ریپر بازارے سوں۔ گھر جائی رہے، گھیو شیو کھائی رہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت جڑی پھر حاضر ہوئے جی ایک نئی ویڈیو کے انتے۔ اج اساں موجود ہاں جی ریپر نے مقام پر اور تساں کی چیک کراساں جی ریپر نا گراں۔ اگر تساں کی بازار شزار چیک کرایا سی ہے تو ریپر نی اساں گلی وچ جانا ہونا سا منگلا ڈیم نے ایریے چ۔ اج اساں سپیشلی ریپر مانیا آئے ہاں، اس نی کوریج واسطے آئے ہاں۔ تاں اج تساں کی چیک کراساں جی ریپر گراں اور اس نے نال اسی بازار جی، اور باقی اساں کوشش کرساں کہ تساں کی ریپر نیاں کچھ پرانیاں یاداں وی چیک کراں۔ تاں ہن آئی جاؤ ساڑے نال، تساں کی چیک کرانے آں جی ریپر گراں۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھی نا تاں اپنی ویڈیو اساں آغاز کرنے آں۔ تاں سٹارٹنگ اساں ماری ہے، تاں اے او جگہ سی ہے جتھا پچھلے دیہاڑے منی ڈیم بنتا ہونا سی ہے۔ ڈیم، ڈیم، منگلا ڈیم۔ منگلا ڈیم۔ منگلا ڈیم۔ تاں اتھا ہن انہاں بھرائی شرائی کیتی ہے جی۔ ہاں، بالکل۔ بھرائی تے مالک نے کیتی نے۔ نالی بنائی نے۔ نالی بنائی ہے نے۔ اے تساں تکی سکنے جی نالی۔ واہ جی واہ۔ کم ہویا ہے یار۔ بڑی گل۔ ہن کل پرسوں بارش ہوئی ہے، پانی سارا نکلی گیا۔ نکلی گیا۔ تکنے سو نالی وچ پانی کھلتا ہے۔ بڑی خوشی۔ ظاہر ہے او نالی وچ گیا ٹھی۔ اے کہ چنگا کم ہوئی گیا۔ کیا بانے ہو اس نے بارے؟ خوشی ہوئی جناب، زبردست ہوئی گیا۔ ذرا جا لنگھنا ہوسی ہے، اوہی ماشاءاللہ دوائیاں دینا ہوسی ہے۔ کوٹھی تساں چیک کرو جی، سٹارٹنگ یہ نظر اچھنی ہے سب سے پہلو کوٹھی۔ تو باقی ادھر تساں نال چیک کرو، دیسی ماحول بھی آیا۔ جتھے کوٹھیاں آئیاں اتھے دیسی ماحول بھی آیا۔ تو ادھر بھی کوٹھی ہے، ظاہر ہے ڈڈیال جیہڑا علاقہ ہے نا جی، کوٹھیاں والا علاقہ ہے۔ تو اساں اتھوں ہی اگے جانے جاساں تے تساں تکسو ہے پھر بازار نا وزٹ بھی۔ اے جناب، دوئے جنے جائی رہے ہیں۔ کدھر جائی رہے ہیں راج صاحب؟ اج تاں ریپر بازار جائی رہے ہیں۔ اچھا۔ تے انشاءاللہ عوام کی ریپر گراں چیک کراساں۔ چیک کراساں۔ عوام پسند کرسی ہے۔ سٹارٹنگ اساں دسیا انہاں کی جتھا منی ڈیم بنتا ہونا سی ہے۔ بالکل، منگلا ڈیم۔ اتھا انہاں کم شم کیتا ہے، نالی شالی نا، ہاں، بالکل۔ نالی شالی بنوائی نے۔ ہاں۔ تے ہن اتھا پانی اساں تکیا کونی کھلتا ہے۔ کل پرسوں بارش ہوئی ہے تے پتہ کونی لگا کہ اتھا بارش ہوئی ہے۔ اے اتھوں موڑ پھرو نا۔ بازار شروع تے بازار شروع ہوئی جانا ہے جی۔ تے ناظرین، سب سے پہلے اساں دساں وزٹ او سی ہے جی بازار نا۔ پاپا جی، کیا حال ہے؟ پاپا ہور بزی ہے کمے وچ۔ اے تساں چیک کرو جی۔ وعلیکم السلام۔ عوام جانی جی، عوام۔ عوام اتھا جانی نا جی، آ تے پاپا چاہ دینے سے جلے۔ چاچا پکوڑے بنانے پے۔ چاچا پکوڑے بنانے، پکوڑے سردی وچ گرم ہے۔ گرم ہے۔ اچھنے ہاں جی، اچھنے ہاں۔ چاچا ہور سدی بھی رہے۔ ہاں، منڈے ہاں، منڈے۔ آنے اچھو ہے۔ تساں کی پکوڑے شکوڑے کھوالنے ہاں۔ باقی آ تساں بازار نا وزٹ چیک کرو جی۔ اتھا بھی روڈ بنی گئی ہے۔ پرانا بازار ہے جی، بہت تاریخی بازار ہے۔ بہت ہی پرانا بازار ہے۔ تاریخی بازار ہے۔ تے میلاد نا اتھا کم ہویا پچھلے دیہاڑے، تے ظاہر ہے اتھا رنگ شنگ بھی ہویا، تساں بازار دا کسا پتہ لگنا نواں بازار ہے۔ تے اساں پہلے کوشش کرساں کہ سب سے پہلوں پورا بازار دسیا جائے جی ناظرین کی، بالکل۔ پھر اساں گرائیں وچ جانا۔ بالکل، اچھا۔ اتھے یا سجا مارو ہے، ہاں۔ تے بازار نا جا دوسرا حصہ ہے نا جی، او اس سائیڈ ہے۔ ادھر بھی ہے نا، ادھر بھی۔ ادھر بازار کونی، پر مین جیڑی روڈ ہے نا جی، ہاں، بالکل۔ مین روڈ بڑی سارا بازار ہے۔ اس سائیڈ، اس سائیڈ ہے۔ اگے جانے جاسو، عوام وی چیک کراسو ہے بازار۔ تے بازار تاں ماڑے خیال مکی ہی گیا۔ ہاں، بالکل سارا۔ ہن نال لگا محلے وی دساں نا۔ محلے تے دسنے یار، تکو نکے جلے بازار چیزاں کنے آستے۔ کوٹھی تکو کتنے خوبصورت۔ ہاں۔ چیئرمین ہاؤس۔ چیئرمین ہاؤس ہے جی، ذرا نکلی گیا۔ دھپ پینی ہے، کوٹھی صحیح نظر نہیں سی۔ تے اے مالک بھی ڈیرہ شیرہ ہے۔ اے آ جناب چوہدری ظہور الہی، انہاں نا جناب ڈیرہ آ۔ ہاں ہاں۔ تے ماڑے خیال ہے اے موڑ پھرو تے ریپر ایریا ختم ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ میرا صحیح، ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ اور سنائیں؟ ٹھیک۔ کدھر گیا ہوا تھا؟ ابھی گھومنے گیا ہوا تھا۔ کدھر؟ ادھر بن۔ ادھر کوئی پارک ہے؟ نہیں، پارک نہیں۔ اے سارا پارک ہی ہے نا، ڈیم۔ کنک ذرا دیکھ رہا تھا، کتنی اچھا، کنک اگائی ہے؟ ہاں، اپنی کتنی اگائی ہے؟ تقریباً یہ 25، 28 بیگھے ہے۔ 25، 28 بیگھے۔ ہاں، یعنی کہ بنتا ہے 100 کنال لگ بھگ۔ ہاں، یہ 100 کنال کے لگ بھگ بنتا ہے، یعنی کہ 1 بیگھہ 4 کنال بنتا ہے۔ ہاں، 2500 تو 100 ہو گیا نا۔ گندم اگا ہے کہ نہیں اگا؟ ابھی اگا ہے نا، تقریباً 6-6 انچ ہے۔ ٹھیک۔ ہاں۔ تو اس جا بھی اگائی ہے کہ نہیں، جدھر پانی تھا؟ ہاں، ادھر بھی اگائی ہے، تقریباً 12-13 بیگھے ادھر اگائی ہے۔ تو اس تقریباً وہ ابھی بہت چھوٹا چھوٹا اتنا اتنا ہے۔ تو وہ پانی کے ادھر ٹریکٹر نہیں نا چلتا۔ اچھا، چھٹا۔ تو چھٹے کے حساب سے اگا دیا ہے۔ تو ادھر ٹریکٹر ذرا سلپ مارتا ہے، پھنس جاتا ہے۔ تو اس کے ادھر چھٹا جو اوپرلا علاقہ تھا، جہاں پہ جگہ سوکھی ہوئی تھی، ٹھیک ہے۔ وہاں پہ تین چار بار ایک باڑی کو یعنی کہ اولا اولا کیا ہے۔ تو اچھا، کیا دیکھنے گیا تھا ادھر؟ گندم نکلا ہے کہ نہیں؟ دیکھ رہا تھا، پوزیشن دیکھ رہا تھا کس طرح کی ہے۔ وہ پھر آگے وہ سپرے کا موسم آئے گا۔ سپرے تو ابھی بہت دور ہے۔ نہیں، تھوڑا ہی ٹائم ہے۔ ہاں۔ تو باقی آپ ادھر ریپر ہی رہتا ہے؟ ہاں، ادھر ریپر ہی رہتا ہے۔ کس محلے میں رہتا ہے؟ ہم ادھر رہتے ہیں۔ ادھر پار رہتا ہے؟ ہاں۔ کتنا عرصہ ہو گیا ادھر رہتے ہوئے؟ ادھر ہو گئے تو 6-7 سال ہو گئے۔ کیسا علاقہ پایا اس ریپر کو؟ ماشاءاللہ، اچھا کاروباری علاقہ ہے۔ یہاں پہ فصل ہو گندم کے لحاظ سے؟ گندم کے لحاظ سے اچھا ہے، مال مویشی بندہ رکھ سکتے ہیں۔ بازار میں تو ایک ککڑی بھی بندہ نہیں رکھ سکتا، بکری بھی نہیں رکھ سکتا۔ ادھر اوپن سسٹم ہے سارا، میرا کیا میرا ہی ہے۔ بالکل، یہ علاقے ہمارے ہی ہیں نیچے، وہ ہمارے پرانے علاقے ہیں ادھر نیچے۔ صحیح ہو گیا۔ تقریباً یہی کوئی 40-45 کنال ہمارے خود ذاتی اپنے علاقے ڈیم پہ۔ ہاں، تو یہ بس یہی چکر وغیرہ دیکھ رہا تھا، ذرا ٹائم پاس ہو جائے، پھر بازار جانا ہے۔ بازار ادھر ریپر ہی؟ ہاں، ادھر ماجد خان کے پاس جانا۔ ماجد خان کے؟ جی، جی۔ وہ جو ڈبکی لگاتا ہے؟ جی، جی۔ کیا لگتا ہے آپ کا؟ وہ میرا یعنی کہ کزن ہے میرا۔ پھر تو آپ بھی فیمس ہوں گے ادھر ٹک ٹاک پہ۔ ماشاءاللہ، وہ ماشاءاللہ بہت وہ تو فیمس ہے نا، آپ وہ بہت فیمس ہے ماشاءاللہ، وہ اس کے بہت فالوور ہے، 15 لاکھ فالوور ہے اس کے۔ ہاں، میں دیکھتا رہتا ہوں۔ وہ ابھی بھی وہ کسی کنٹری میں تو کوئی مہمان آئے ہوئے۔ ٹھیک ہو گیا۔ تو ابھی وہ کچھ دنوں کے بعد اسلام آباد جانے والا ہے۔ واہ۔ اس کا سانگ ہے۔ آپ ادھر ہی رہنا، کہیں نہ جانا، ہمیں آپ کی ضرورت ہوگی۔ اچھا، ٹھیک ہے، چلو۔ بہت شکریہ جی، جو اپنا قیمتی ٹائم دیا آپ نے۔ بہت مہربانی سر۔ بہت شکریہ۔ ٹھیک ہے، السلام علیکم۔ بازار سوں اساں نکلتے ہیں تو اس ویلے اساں پے ہیں جی ریپر پرانی روڈ ہے۔ ہاں، بالکل۔ اے اپنی روڈ ہے۔ ہاں، ادھر تے اے بنی روڈ ہے۔ بالکل۔ تے اتھے اساں کی سب سوں پہلے جو ماحول نظر اچھنا ہے، کوئی ڈیرہ ہے بن۔ بالکل۔ ڈیرہ۔ اے جی ڈیرہ نے، اے لا۔ وہ اندر منجھاں ساریاں بیٹھیاں ہوئیاں، جن چوئیاں ہوئی کونی۔ واہ جی واہ، میرا کیا ہے بات۔ اے جگہ ہے نا، اتھے اچھنا منگلا ڈیم نا پانی۔ ہاں، بالکل۔ اے تو دیکھ لو، کھڈے کھڈے پے ہوئے۔ تے روڈ ہی ساری خراب ہے، ذرا یہ ایریا ہے نا جی، پانی نے اندر اچھنا، ذرا روڈ نہیں تھا، اس طرح ضرورت کونی ہے۔ ایسا تکو دیسی ماحول، پرانیاں یاداں، تے روڈ ہی پرانیاں یاداں۔ ہاں، ہاں۔ صحیح جمپ لگی رہی تھے۔ ہاں، سواد آئی گیا۔ میں سواد اچھنا پیا اتھے۔ اتنا پرانا ماحول ہے سارا، کیا ہونے والا؟ دیسی ماحول۔ دیسی ماحول۔ ہاں، یہ سارا ریپر ہے نا جناب، پرانا۔ اے دیکھو، پتہ لگنا پیا بارش ہوئی ہے اتھے۔ ہاں، ظاہر ہے، پانی ہے نا، پرانا ریپر۔ ہے، پرانا ریپر، پرانی روڈ۔ پرانی روڈ۔ تے پرانیاں یاداں۔ یاداں۔ بالکل۔ تے پرانے گھر۔ گھر، یہ پرانی روڈ ہونی سی، ریپر نہیں۔ پرانی روڈ۔ ہن نویں بنی گئی۔ ہاں، وہ ادھر مین پر چلا گیا نہیں۔ عثمان صاحب، ٹریکٹر تے اتھا ہے کونی، ہل اتھا پئی وی ہے، کیا؟ ہاں، ظاہر ہے، ٹریکٹر اگے پچھے گیا اس۔ اچھا جی، ریت لدنے سے گیا اسی ہے۔ بالکل، بالکل۔ اس ایریے چ کافی کھوہ شوہ ہے جی۔ پرانا کھوہ ہے جی۔ میں تکیا اتھا پوری آبادی اور لوگ متاثر ہوئی گئے نا۔ میں تکیا اتھا ڈیرے زیادہ ہے۔ جی، جی۔ اے ٹرالی نے۔ واہ۔ اتھا سارا اساں جا ماحول نظر آئی رہیا۔ دیسی۔ دیسی نظر آئی رہیا ہے۔ ہاں، نالو نال تکو کا منجھاں شنجھاں۔ اگے پھر ڈیرہ آ گیا جی۔ اے ڈیریاں والا علاقہ ہو تو میں ڈیریاں والا علاقہ۔ غلط نہ ہوسی ہے۔ بالکل، رائے کار تکو کچے مکان۔ پرانیاں یاداں۔ ہائے، ہائے، ہائے۔ ایسا کہ مکان نظر آئی رہیا سن جی، ترٹے بھجے ہوئے۔ بالکل۔ اس ایریے اچ نا منگلا ڈیم نا پانی۔ ہاں۔ جی ماڑے دوستو، تساں ریپر گراں چیک کری رہے سو، یقیناً تساں اس نی فوٹیج انجوائے کری رہے سو۔ اسی تساں تکیا ہوسی ہے، جیڑے مکان تساں زیادہ نظر آئے ہوسن، او ڈیمیج مکان نظر آئے ہوسن، کیونکہ اے جیڑا ایریا ہے نا جی، اے منگلا ڈیم نے اندر اچھنا۔ تے باقی تساں ادھروں ادھر تکو ہے، تے تساں کی اتھا نظر اچھنا ہوسن جی، کنے کڈے ہوئے نے، ذرا اتھا پورا ایک گراں ہونا سی، بسنا سی، پانی سا آیا نا، چڑھیا آ، تے لوکاں اتھوں شفٹ کیتا، تے اپنے مکان اکھاڑی نا، تے ادھر کنی گئے۔ ادھر تساں تکو ہے، ادھر ہی تساں کی پتہ لگنا سی کہ اتھا وی کوئی گراں بسنا سی ہے۔ ماڑے خیال اکثریت جا گراں ہے نا ریپر نا، پرانا گراں اتھا سی۔ ہاں، بالکل۔ تے باقی ہن نواں گراں بنتا ہے، او مالک گیا ٹھی اتھا اپنی سائیڈ، اپنی سائیڈ۔ بازار والی دوسری بازار طرف۔ دوسری سائیڈ۔ تے کچھ اگے پچھے وی گئے ٹھے ہوسن، ظاہر نیو سٹی، ڈڈیال یا ہور گئے انہاں نے۔ ہاں، بالکل۔ او ہے سسٹم، ادھر چلے گئے سن۔ تے باقی اساں ہن جا گراں رہی گیا ریپر نا، او اساں چیک کراساں۔ اساں ہن جائی رہے ہاں جی گلی آلی سائیڈ۔ پہلے اساں تساں کی اوپن سسٹم دسیا جی، جیڑے اوپن کار سن، ساڑے پاپا ہوری آئے کھلتے ہوئے۔ تے باقی اساں تکو کتا، آئے ہائے۔ اے ہن اساں گلی انٹری ماری ہے جی۔ اتھے جیہڑیاں گلیاں ہیں نا، ذرا پرانے دور نے مطابق رکھیاں گئیاں سن اس ویلے۔ کلوز گلیاں ہیں، زیادہ اوپن سسٹم نہیں، گڈیاں شڈیاں نہیں اچھنیاں ہوئیاں۔ تے گھر اتھا جیہڑے ہے نا، سادے ہی، کوٹھی تساں کی نظر نہیں اچھن گی۔ تے اگر آئی وی ہے نظر، او کڑے دور ہی ایسی ہے نظر۔ اساں گلیاں تکو ماشاءاللہ اتھا جیہڑا ہے نا، کافی سکون ہے۔ ہن ایریا جیہڑا ہے سی ہے نا، او اوپن سسٹم سی ہے۔ اتھوں اگے جاؤ نا، اے گلی ختم ہوئی جانی ہے، اپر آئی جانی ہے سڑک، اور اس طرح نال ہی جیہڑا ہے نا، کوٹھیاں والا سسٹم بھی شروع ہوئی جانا ہے۔ اساں تکو جی ماشاءاللہ خوبصورت خوبصورت ادھر بھی بنگلے پائے جانے۔ اساں بنگلہ تکو، پرانے دور نا بنگلہ، بہت ہی خوبصورت بنگلہ ہے۔ تے اے بھی کسے بنایا ہویا جی، اسی گیرج آخی سکنے اساں۔ اے چھاموں آلے بوٹے۔ اس ایریے اساں سارا نظر آیا جی دیسی ماحول۔ دیسی ماحول، ظاہری گل ہے۔ ڈیرہ نما چیزاں ہی نظر آئیاں۔ بالکل ایسے ہو رہا ہے۔ ہن کوٹھیاں شروع ہوئیاں نے، پتہ لگنا کہ یورپ اساں پہنچی آئے ہاں۔ ہاں، بالکل۔ تے روڈ بھی اساں کی پکی ملی ہے۔ اے ساڑے پاپا ہوری جائی رہے، ٹریکٹر گھنی تے پتہ لگنا کہ باڑیاں شاڑیاں لیسن ہے۔ آہا۔ یہ پہاڑ بھی ریپر ہے؟ ہاں، ریپر ہے سر۔ صحیح ہو گیا جی۔ آئے مالٹیاں نا موسم ہی آئی گیا تھا۔ ہاں۔ اے تے چاچا ساڑے بھی لگے جانے شاپنگ کری تے ریپر بازارے سوں۔ گھر جائی رہے، گھیو شیو کھائی رہے۔ السلام علیکم۔ میں نا گڈ ہوئی گیا جی۔ ہن اساں ماحلے مڑی تے واپس آئی گئے ہاں جی بازار والی سائیڈ۔ پرانیاں دکاناں سن اتھے، اے بھی ہن ختم ہوئی گئیاں۔ اے اساں تکو جی، اتھے اس ویلے بندہ ہی کونی بچنا آ۔ اے کوئی حویلی پھری وی، ادھر کوئی مکان شکان ہے۔ ہن آئی گئے اساں جی بازار واپس۔ کیا بانو علاقے نے باڑے اساں اتھے نظر آیا۔ زبردست ہے جی، زبردست ہے، ماشاءاللہ۔ زبردست ہے نا؟ زبردست۔ دیسی ماحول اساں اتھے زیادہ نظر آئی رہیا۔ ماحول ہے، بالکل۔ تے کوٹھیاں بھی اس نے نال نظر آئی رہیاں۔ ہاں، صحیح ہے۔ تے علاقہ کیسا پیا نے؟ گریٹ۔ چس آئی ہے؟ نہ، نہ، مزہ آ گیا۔ مزہ آئی گیا۔ پھر مڑا کوئی ریپر؟ انشاءاللہ۔ ہاں جی، باقی جا ہے نا جی سسٹم اساں کی ریپر نا چیک کرانے آں، جا رہ گیا، اسی اساں جا چیک کیتا جی، دیسی ماحول بھی آیا، ولایتی بھی آیا، اور اس بعد اساں جا نظر آئی رہیا تھا، ڈیرے زیادہ اساں نظر آئی رہے۔ ہاں۔ اگر بندہ اتھا رکھے نا کاروبار دیسی ماحول والا، تے میں اتھا چنگا چلی سکنا ہے۔ اس گلی وچ جائی رہے ہیں محلے والی سائیڈ، اے ساڑے پاپا چاہ بنائی رہے۔ یہ پتہ لگا سی دربار ہے، والے گھر ہے۔ کوٹھی ہے، کوٹھی، بنگلہ۔ بنگلو۔ بنگلو، بنگلو۔ اے ٹرانسفارم لگا ہوا جی، ہائے ہائے۔ اے کتیا، تو دیوارا بغیر لڑنا ہے۔ اے تے کون جی، موجاں ماری رہیا ہے، ہوا لوانا پیا۔ جی۔ اساں آنے موٹر سائیکل ہے، اے اپر چڑھی نا ہوا لوانا پیا۔ اے اساں تکو جی بنگلو، رائے پور نے بنگلو۔ ادھر بھی کافی کوٹھیاں ہیں جی۔ ہاں، ظاہر ہے سر۔ دیسی ماحول گھٹ ہی لبسی اساں کی ادھر ماڑے خیال اچ۔ دیسی ماحول جیہڑا ہے سی نا اساں کڈھی آندا۔ اے کوٹھی اساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے۔ کوٹھیاں تاں آئیاں نال اساں کی نظر آئی رہے پرانے گھر بھی۔ ظاہر گل سر، پرانا محلے ہے نا۔ اے اساں تکو جی اساں کی نظر آیا سی پرانا گھر۔ ادھر جیہڑے ماڑے آئے نا گھر، او پرانے ہی ہے۔ ہاں۔ ادھر بھی گلی جانی، ادھر بھی اک گلی جانی ہے۔ اے ماڑے خیال اچ اگے دیر ثانی بنی لگسی ہے۔ چلو تکڑے کوئی۔ چلو جی، اساں پہلی باری ادھر آئے ہاں، ناظرین کی دسنے واسطے علاقہ۔ ہاں۔ ادھر اوپن ماحول ہے، کھلے میرے، کنکاں شنکاں رڑی رہیاں، کچھ جمی ہوئیاں، کچھ جمیاں ہوئیاں، کاں جیہڑے ماڑے خیال اچ کھانے پہ دانا شانا کڈی رہے۔ ہاں۔ اے اساں تکو کوٹھی، ماشاءاللہ خوبصورت مکان ہے جی لوکاں نے ادھر۔ اے، کچھ، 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 کچھ۔ پھری پیا، پتہ نہیں کوئی دانا کڈی گھندا ہے، کوئی تاں او آنے سی می دے، می دے۔ ادھر بھی گڈیاں شڈیاں اچھنیاں نے جی۔ مین روڈ ہے نا، مین روڈ ہے، ذرا گڈیاں شڈیاں چلنیاں رہنیاں ہیں۔ اے کوئی اساں تکو جی مکان، ماشاءاللہ خوبصورت، خوبصورت مکان ادھر ہے لوکاں نے۔ کم شم جاری ہے کچھ لوکاں نے مکاناں نے۔ اتھے ہن گلی وچ پھیسی پر گیا، گڈی کھلتی رہی ہے۔ ہن اساں مڑی واپس ماڑے خیال بازار والی سائیڈ ہی جاساں۔ تے کافی اساں اتھا مکس جا سسٹم نظر آیا، کوٹھیاں بھی نظر آئیاں ہوئیاں، پرانے گھر بھی نظر آئے۔ تے اس بوٹے کی کیا آخنے جی؟ یہ بوٹا کیا؟ کھجور۔ کھجور نہیں ہے، یہ اور کوئی ہے۔ کھجور آخنے۔ خوبصورتی والا بوٹا ہے، کھجور نہیں۔ اس نے پتر جڑے ہے نا، او کھجورے والے، باقی کھجور نا بوٹا نہیں ہے۔ صحیح ہے۔ جی ماڑے دوستو، اج اساں فوٹیج چیک کیتی جی رائے پور گراں نی۔ بالکل جناب، ماشاءاللہ بڑا خوبصورت گراں سی، پرانا گراں سی، کچھ نویں مکان تے کچھ پرانے مکان۔ مکسچر دسیا۔ مکسچر، چاچا تے پاپا تے لبھا کونی، چلو خیر ہی ہے، کیا۔ اساں جے پرانے گھر نظر آئے، او ذرا منگلا ڈیم منگلا، متاثر منگلا ڈیم، بالکل۔ تے باقی اس ویلے کہڑے جا موجود ہاں؟ اساں رائے پور بازار چوں بس آؤٹ۔ اساں اس ویلے موجود ہاں جی اے اپر بورڈ لگا، جشن عید میلاد النبی مسجد ہے اتھے۔ مسجد ہے یار، ماڑے جامع مسجد ہے اتھے۔ ہاں۔ تے اس نے سامنے موجود ہے ماڑے پرانی مسجد ہی۔ ہاں، بالکل۔ تے باقی اج گرائیں نے بارے کیا بانو، کیسا لگا؟ زبردست، ماشاءاللہ، پورا زبردست گراں۔ سواد آیا؟ نہ، نہ، اے ون آ گیا۔ باقی اساں کنا ہن عوام کول کنے اجازت ہے۔ جلدی تے نہیں؟ جلدی تے نہیں؟ بس جلے آں جی۔ تے ہن کنے اجازت عوام کول اس دعا نال، اس امید نال، اس طرح جناب نئے نئے ولاگ کنی، نئے نئے علاقے کنی، نئی نئی ویڈیو کنی سارے سامنے حاضر ہوساں۔ تب تک راشد شبیر تے عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔